كوها عم عرنا لنا أبونا قلنا وسلمنا قسلهم نوود مكتني ركا صوت طيق بركا قابت خدين كاسني صلاه خدنت لها خما يوركا رهب فيديو كوينو مريت تحرف سما تقرا كما قاتمكي انت اخوينكي زنقول عزيهم دك خديهم مستوقعني دك ايام نحن عم ننور لما يكدر اينا نرنا معرا ام معرا تزخونات بزنبر خونات تفطيرو بعد غزايكا بوليس نيرو برخه مسوصه تسويو مستسوقنا اخن وصت لنا تتحجنا تاثيرنا خلت ورحت انحنا تاثيرنا بزح قفعتات بزح شجرات رخيبنا خلت ورحت تاثيرنا فوق دورخه نبلنا بقرنا مصينا دايما فيديو خط زاروس كفيديو سحلف والله نتاتس كفيديو قيمه طلوا خبيديو قول حسكا زيهم سلستني وحنتني هندسه بغور تسرح سبع الغزاي فوق دورها تعرفوا من تهزي من تهصاونت من تهزو خل وصي فوق دو تعرفوا نحج حصقي من قول حسه كاو كتما ناو قطر كاو كتما ناو قطر ناولكو يولع عملوخو تايم تمرتاي مهار خلي مهار زحلف شجر سايزرن كنت زاريكاس حزريخا قلنا يوداني حزريخا يوداني لحسو تقرأي تساقام شجر حزريخا يوداني كبيديو خبيد مريريو أي كالن حاني تبكي زحفتر خبيدي واتمرتاي مهارو قال لو كده مسألة كل نجارة كندا مجمرة خن مسألة مس مسألة معرف كندا هو منا كندا جرنا نبرنير حجة تقريد تخيندا فوقو بترسي نحضر نسقى حبيت سونا بيت سب فوقو نحضر مصوم تفانا أرزي مصو نقال بقى تصرف نصرف سنة سنة أمره مجمرة ودسنا سنة أمره جود أتي حكا سنة أمره تزيد حق تسرحي تخيل كتراجع جاي تخيل كاب كتمانا وقطر كاب قطرنا وكتمانا بلن نلبر لنا شدش عمت غيرنا دغي تايمو ايو حلافته يخونن زتغراج يا اخلو تعي كبيديو راح تسارا كبيديو ده كبيداوي باردن تعنا كن بزح يخونكن زرا نشتي ترخيبه صريح خاويم صريح تمرتم كوعلم صريح ما تم تركت هاجريم هصاونتيم بقى صريح صبو درجه خوصح لي دق دسي بلني نبينا يكوننا حزبيه بدا سبي حقزني خماخ ود خماخ صريح خاويم ني صراحه ما يكون لاني صريح كعبي خلي تسفالن مس غابير املاك كوينا سلام تفطيرنا صريح كعبي صريح صبو درجه خبصح صريح ولا خمايز مساله انت مريم انت غابير زبل الناس كهب كرد اجخا خبل او غن خون دسي بلن هم تصقمن زلو خاوين لعل خندي بزح سبل تصقم خندي فقدو خندي ارغاويان انا ما فقد بغطر فقد ختمه نالكو نفتي نالكو نبلع ساتلنا حدا غزي صمنا نحضر حدا غزي نبلع لا زحي شجرنا حزب تقراي سايود انت زاري كايود ان كبيتيو خبيديو أوخسون كندا فلستلهم سأون كن نتقع بقى نفتي نالنا ننبر تمرتو غناي مهارن نايك اشنن اشتيما ومستنفلس تقالي مهروا خالي بزحو كيخونن تايما رديت غن منم يلان رديت غن فرقي ما تصلو فرقي ما تصلون اي مصل كان حرير يبحال بقى كل سيركبن كل يركبن بقى بهزبي تزرخبا نن اشتينا تخفل كامل خالي الا خالي لوط الا حزن أخذ حق زكي بقربة ناس بزمن وبيسب يعني بعد جزخ بزمنهم حق سوى لك ليركن اسكعلهم خفتي ناولنا خبيته سو خفت ردعتها قال ملنا أنا تمسكنا نشين ولا نيرنا حجنا كل آخر كوينه كله صقم كوينه كله خد أسبك تسكف بك خد نفط جزاس كحوي ولا عكا بك كل جزء لما نس من ما يتسقبن كل جزء لما نا يتسقبن بيت كسريح خا ويا بسعد بيت كسريح خاص ويا تايمو رغبي دي بسرو مكتني ركا تطيق وركا معري مكتني ركا تطيق وركا قابت خدين كاس نصلات خدنت لها خما يوركا رغبي دي فوق ضغط من فوق ضغط خير قابي دي اي كادم سرخبي دي دالو على الجزخ مني بهانيرو هاي لا يقرا مدين هاي لا يقرا مدين بهانيرو
كرمي صبغ من نورت نور نرفع صباح تمسجن أملا بعلنا أنا محضر نيرنا نعرسنا وهنا بيتسهلنا تزهلت مع أمنا نحجز نيرنا تمسجن اسمه سرحتني نيرو أنا أقول بقول لي سرح نيرو حجزنا صبغ دكنا أو كلاسي جميرهم نيرهم بقول لي مهار نيرهم تمسجن صبغ نيرنا نبعلنا أنا محضر نيرنا بحر الشابتي بتجيب دوماس تمسجن صبغ نيرنا صغير خلق كأجنا تمسجن مسكال كده كتفعل مس ولدها كتفعل مس زوجها كتفعل كبيدي خبيت خاكن معينا خايف اللي مصر خبيدي أي كان كبيدي أي تكير رهبتي نافوت كبيدي زلالم شتش تعمد ملك تفعل لي نافتي استصفينا ورص المزيدة لولا كبيدي عاوي معرف الله رهبتي الله يسره تزاريو كاسا يودان كنت تزاريو كاسا أزري خا يودان هزوي تقرأي مكارا نهزوي خبيدي على خبيدي أهلا من شونكا مركب تحيي صقمكم مركب حوي كله بقى تمرتكم كان مارقونين خالد بقى هاك عشقونين لا كوها عم عرنا لنا أبونا قن وسلمنا قصيدهم نوود تحن مركب حوايتك نلعب قولي سقمنا تمرتكم كان مارقونين خالد كونا فرحنا مش عندك سهلنا كان صي مجمرة ما كررنا لنا حياة تفترنا نادي نبرها عدنا لنا هذاك ندك سنيرنا نفرحنا مزدينا ندك سنفرحنا أشعاغنا بونا وسيدهم لقصيلهم أوطمنا وجزا نبنا أوطم أفتدق كليلنا نحنا غيتنا ترى دور تأثيرنا نرنا مجينا لنا نشوفه كبار وطينا وينا نبنا قتلنا إحنا هم قينا ثقتنا مني كفتي برت إمنا نفط بق مسيرم أدق دق ثمنا قال نفط كنت ورا حديرنا ندق صوتنا أو مسدنا تتجعنا حديرنا تملمت الناس أنا مش سنقينيرنا كلي مصاني لقى نرجع نرجع أبونا مسو إلا أنا يتو كيزان يتو كشي كتب كيلو خو كشي أم بس سنة كام عارات ولا خدا كده ماشي يزرك ما تيجي لازم حاطين يتو كذا سخن بيسكم صباح نولادكم كتحققوا يا 5 درجات صح تمرتهم كتماريت مش ده يتو كشي ها إذا نولادكم إذا كان حق زكينا أخو كتلوا زلكم في خيركم مش ده من الأخرى اعتنوا تجارن إيرتراوان حواتنا إذا حفتنا تريوا زلهم إذا مهتعون تريوا زلهم عب خبيد سجمن شجرني بنورو كاب معراب تجري تفنقي لما سمعوا بتميتهم بزعمن بحلنجانيم زجرف زلوا نسخينون زحق زمي ولم زمدي ولم زدك سوي ولم تا تشين داون كم تا تشين دا تدرو هزنا مدركسي ولتم حدا غزي እንዳሰብና ኸዱ ይልምኑ ሓደ ግዜ በተክርስቲያን ሓድሪ ማለት እዞም ህፃውንቲ እዚኦም ተረከብቲ ሕድሪኦም ጽባሕ ዝሃገር እዚኣ ነዛ ዓዲ እዚኣ ጽቡቕ ደረጃ ከውፅሑ ዝኽእሉ ህፃውንቲ እዮም ብጣዕሚ ከቢድ ፀገምን ሽግርን ነው ትምህርቲ ተሪፍዎም ሲ እታ ዝበልዑ ላድራለትና ተኸዲኖም ዝሓድሩ ሲኢኖም እዮም ዘለዉ ንዞም ህፃውንቲ እዚኦም ትሪኡ ንዝሓፍትና ትሪኡ ናይዞም ህፃውንቲ እዚኦም እንባ ንብዓት ዝሕዝነኩም በብዝኻልኩሞም ዓቕሞ ዝፈቐዶም ክትሕግዝዎም ክትረባረቡሎም ብትሕትና ይላቦ እናነውዕዮም ንሕና ቦና ተሰዊን ወልዑ ሲኢና ንኽደኖ ሲኢና መደቀስ ሲኢና ዝብሉ ዘለዉ ካብታ ዝተወለና ላዓዲ እውን ተነፋናቒልና መፂና እዮም ዝብሉ ዘሎ እሞ ስለዞም ህፃውንቲ እዚኦም ክትብሉ በብዓቕምና ንሓግዞም ክብል ይፈቱ ተስፋ ሃገር ሓሊማ ከይደኸም ሰኪማ ዓደየ ከርብ ኸባ ስፃማ ኣስሊድ ኸምኪ ሃገረይ ሕቶ ሃገር ኮይኑ ኣብዝ